جی ہاں. السلام علیکم سنگتا مخان میر چوکا کنگا خاص کر محفلہ کنگا یہ وزیر ہوتا کا دین حمد اور گل میر لشکر ہوتا کا محفلہ کنگا علاقہ حیدرآباد ہے بولاڑیا ہے بوتا ہے علاقہ سوری میرا خات کے محفلہ موجود ہیں فرماشنی بازار جباز ناڑی منظور محفلہ موجود ہیں فرماشنی بازار جباز ہوا بشکالینی محفلہ موجود ہیں فرماشنی بازار جباز اور یہ کہ گل دین ہے فرماشیں گل میر فرماشیں دین ہماری فرماشیں بازار جباز اللہ میں سنگتا دوستان خوش کرنا خوش رضا صاحب. ادا بادشاہ پاکیں خدا مہیلو اللہ رحمتاں تی داسگیں تحفہ کروڑاں جائے صاباں زیادہ شاہری داسی لکبے ڈبلیں تورواں وقتگیں بھاوا رلیا ونا داس حکم فرشتگاں لیکماں روح میں کلسہ کرسی ٹپا ٹھاں فونت سری لطیفہ گوشت نور خانہ تمام ترا شاہ یار شہر جنگی گاری یارم سنگتاں قوم شیرانی نیاما شادیاں زی ٹکراں شکٹ منڈائی وطنہ شہر بنا سیوی نائے جوسریں یار ہماری منگو شہرہ گوشتگاں می ہری بچہ مزائیں دوست سی جدید گاں بچ پسانی روح ٹیکاں درش کو سارتے ساس سراں ٹیس گئی یارہ ملوکیں تر نیست گھٹی صورتاں چار دہی ماہے بلوخیں دا مرش جھانا ظاہراں محفلو بٹاں دلسی گون یارم سنگتاں ہر گرے سیلاں کھنگے ملک چاریں پلواں محفلاں سیراں مراداں شوقتی سراں نڑاں در داسگاں دولت خدا نیست کمی پیسواں گون سی جاپان ونٹو زوار سبزیں ڈارسنا تی دس گراڈو ہیں گھڑی جانگو اشٹاریں گزاں مالکا گنجا سیر مچیش ستا کنا تی ملک تو جندے ڈگاراں آف گبوراں چل لگاں مانا اوتا کا سوا دے لین دبئی کملاں کات کا مہمان کنڈا تی اخلاق بھش تمام مال مہمانی سساں بیس مشہور دادنا گو محمدی دینا دلسی دا گو ہلالیں پیشگاں مردما غیوہ سوانا کرست چٹی ٹھاں بانگھے یارم تیاربی منگل روشا ہواں گشمار کوٹا روگی دا داس دعوت سنگتاں موکلا شیراں لڑست دا گون میریں سکواں جک سگاں روڈ چکا دا انتظاری بی سگاں ات کا اسلام گاڑی چڑھ سگاں خوشیں دلاں گوست کا بیجی کورا سرات کا منڈائی مجاں پھج سگاں رنڈ وڈا جھمب ٹوٹا منزلاں چبال شکرائی روگے دا چر گئے چوٹیں ولاں کرز دا گاڑی خرابی کار نگوسا لیزراں بیسگا روڈا شکلٹی دینک سی گٹیں شاں کند سو یار ہم مریاڑ قیمتی ٹو گوشتگان آخری موکل ہمیشہ دائیں سلامہ سنگتاں دل مزارانی چنڈی دا گرم سارتیں ویل ہاں شاہ محمدی کلمہ پڑھسو کبت دھندے ناگماں فون وارلساں کو حالیں ملک چاریں پلواں سکواں شہیدیں ملوکیں یار ہم ٹپییں تمام آت کگاں میوا بلو گون نورخاں سنگتاں زرتگا پوجا شمیراں گو اخیری حالتاں ڈریورے نورخاں مزائیں تداشت فلیں ڈاکواں حاکمی چینا نجکش ما پج سیوی بندراں گڑات کو دامانا پندھات گپت موکل سنگتاں محمدی کلمہ پڑھسو اشت روحا اے وطاں سنگتاں افسوس سگاں گوشت نورخانہ تمام 2011 سن گڑ یازدمی مہینہ ہواں دا 4 تاریخ مروشی دا داس دو افسوس منا ڈاکٹراں دسیں علاجے طور سے ما پیسواں میں ساہو سرد حاضر سی پر داس ڈوٹی سنگتاں نی مالک مرضی ہمیر گیدا کارپا افسوساں نواں شکلیں یار مریا برکسو عشت وطاں درشک دارانی پراتیں گپت کا دھرتی گواں سیگ بھتی بال سییں بیس امبولس رواں امتانے بیس دگے دا نائک کاراں موٹراں آتکاں دو سلکھانی شے خیری موکلاں شے صورتی چہرہ بلگاں دا قوم ہیرو ٹمکگاں داس مفتیاں جنازہ لوٹ سدو عالماں لجنت بہراں دیاسی کربلا شہیداں رلاں مصطفیٰ محمد حمودیں بلا نور دیدارا کناش زیارت شہیدانی سمارتو بیس چیڑی سنگتاں دا گوستگا ساں کارو خیرات کوششیں پنڈراں ناگزا پلیں شتگاں نے شموشاں واجہاں بر می ہلیا دے سلاماں گڑ وزتا روحا مخاں دا خدا بختے پدیاں چور لوہاں آسناں باوری مرد زری خان دا دوست نور خان سنگتاں شر بادشاہ ڈکاں جرکا میں شاہری نیک دعائنا میر ولی آد میں سلامہ دا جیف دوستی سنگتاں دستاں شہیدانی ہمیشہ ما جسگو مہنتانی ازگرا میرا مریا دا شہر دیگی پارسلام ہر دنیا فنکار مشہوراں شہر کا ٹب دے نواں بلا نند اسٹیٹاں جنتی میں بلوچی میں فلاں پارتاں صوبہ مریا ما قادرہ فونے کنام دوستنا سری ہزار خاں باز سازی الکھان بھاول سہرا جمعہ کشن اوکھیں آہلاں دا زرتگا سری لطیفہ تے دل و شارے لے کوائیں شہر جتا خان میر مریا قیمتی گال گوشتگانی بس تو شہرہ حمیدہ سری متی روح چولی داشتگاں